بسم اللہ الرحمن الرحیم۔ کنا سنگت آک، سکندر براہوئی نا کنڈا سلام قبول مرے۔ اینو اسہ پین زیبدار و پروگرام سے اٹ نن نما خدمت اٹی حاضر ان۔ اینو ننا محفل اٹی اسہ ہندنو سنگت اس بسنے، ہرانا اسہ شعبہ سے ٹی بھلو کاریم اسے ماشاءاللہ۔ ننا براہوئیک ہر شعبہ ٹی تینے منفینو اور ثابت کرینو کہ علم، ادب اور مختلف تحقیقات ٹی اوفک ہراڑے دو اس شاغانو، ماشاءاللہ اوفک کامیاب مسنو۔ تو نن تو اینو ہرا خواجہ ارے اونا پن ءِ غلام رسول پروانہ میراجی صاحب۔ جناب غلام رسول پروانہ میراجی صاحب نا کمال دادے کہ او براہوئی نا اسہ محقق اسے، نوشتہ کار اسے۔ اوڑان علاوہ دانا اسہ پین شخصیت نا پہلو سے، رخ اسے، او دادے کہ او براہوئی نا طب ئنا باروٹ اودے اللہ بھلو علم اس تسنے، اور ہنداخسو بھلو علم اس کہ او براہوئی ٹی طب ئنا زیہا باقاعدہ کتاب اس لکھانے۔ دا خواجہ نا کتاب ءِ ہرانا ٹائٹل ءِ نم ہرے، اور کتاب نا پن ءِ پیہن پھلی۔ داسہ نم پیہن پھلی آن یقیناً واقف ارے تو براہوئی دوا سے نا پن ءِ۔ تو اینو نن پروانہ میراجی صاحب تو کچہری کرون براہوئی طب ئنا حوالہ اٹ۔ تو اول پروانہ صاحب بخیر پانہ نمے دا پروگرام ٹی، بھاز مہربانی نما، بھلو منزل اس خلکنورے، بسنورے، اسٹ تو براہوئی ٹی وی چینل نا آفس ٹی بننگ بخیر پانہ نمے، بھاز مہربانی سر۔ تو دا طب ئنا حوالہ اٹ مچ اولیکو ذہن ٹی کنا ہندا سوال بریک کہ دا نمے امر شوق بس انتئے کہ دا اسہ مشکلو کاریم اسے، اور داخس آ خزانہ ءِ دا امر مچ کننگ نا نم قابل مسرے، انت دا علم اس نم باقاعدہ حاصل کرینورے یا پین ذریعہ سے آن دا علم امر نمے دو بس؟ کل آن مست سکندر صاحب ای براہوئی قوم ءِ، مخلوق ءِ مبارکباد پیش کیوہ براہوئی ٹی وی نا کہ نم دادے ملارے۔ نمے مبارکباد تیوہ و ننے خواہفرے۔ تو ایلم جان، ہیت دادے کہ ہخس کہ براہوئی قوم داخہ کہ ایدے تاریخ حوالہ اٹ ہخہ سال کہ متکنو متکنے، ہموہن اونا طریقہ علاج ہم متکنے۔ داسہ مست ئنا دور ٹی دا وخت اسکان براہوئی مخلوق خیال، سل داغ، خرین آ دارو تان تینا تینا جان جوڑی نا علاج ءِ کرینہ۔ داٹی مش ئنا بڑزا سطح آ بوچ آتا سطح اید مریک، او ہمو بوچ آتے ولدا 4000، 3000 ہراکہ سطح آن شیف بوچاک، جھل بوچاک مرہ، ہموفتا علاج، ہراکہ شیف زمینی لیول آٹو، اوفتے اٹ تینا تینا علاج ءِ کرینو براہوئی مخلوق۔ ہخس کہ براہوئی نا تاریخ متکنے، ہموہن اونا علاج بھی ہموخس متکنے۔ داسہ سل داغ کہ ارے، براہوئی نا سل داغ، سیلڑ داغ کننگ، ہرادے کہ جدید داسہ چائنا ٹی اودے ایکوپنچر پارہ، سری لنکا ٹی ایکوپنچر پارہ۔ لیکن معاف کیس پروانہ صاحب، نما ہیت ءِ کاٹنہ کہ امر نن ہندا ثابت کین کہ بھئی دا نا موجد براہوئی ءِ یا دا علم اسیکہ براہوئی تے تو اس، او انتئے کہ ہر قوم دعویٰ کیک کہ بھئی دادے تو نن ایجاد کرنا، چائنیز پارہ دا ایکوپنچر تو ننا ایجاد۔ ایکوپنچر نن براہوئی ٹی اودے پانہ، خیال پانہ۔ ٹھیک۔ ٹھیک۔ دا اصل اصل اول براہوئی نا علاج مسنے، اوکان پد جدید کریر تہ، جدت ہیسر ٹی تہ، ایکوپنچر آ ہیسر تہ، ہمو سیلٹ مریک، اونا ای تینٹ کورس ءِ کرینٹ۔ اچھا۔ ایکوپنچر نا سری لنکا نا کیمپس داڑے کراچی ٹی ارے۔ ای 8 سال مست اوفتا کورس ءِ کریٹ ایکوپنچر نا۔ ٹھیک۔ سیلٹ ہرادے کہ داسہ عربی زبان ٹی حجامہ پارہ۔ اوٹی ہرا کورس ءِ نم کرے جدید ہرا او کننگ ٹی ءُ، اوٹی او ننا براہوئی نا خیال ٹی انت فرق نم خنارے؟ ہچو فرق اس افک۔ اچھا۔ ہو، ہچو فرق اس افک۔ براہوئی ہمو وخت آ او سیلٹ ہمو جاگہ ءِ متاثر مروکا، درد مروکا، سیلٹ اونا ہراکہ خراب انگا دتر ءِ اودے کشاکہ، سیلہ خلککہ تہ۔ صحیح۔ ہشت سیلہ، 10 سیلہ اسہ جاگہ تغبو، اوفتا دک آتے خواجہ حسنی ہمو متاثر جاگہ نا دامون ایمون خلبو، اونا ہراکہ خراب انگا دتر ارے، او پیش تمک، اودے ریلیف ملے۔ ٹھیک۔ اور اودے داسہ حجامہ پار، نبی صلی اللہ علیہ وسلم نا سنت ءِ حجامہ خلفنگ۔ اودے داسہ براہوئی مخلوق تو دا تاریخ آن ہمر کہ براہوئی نا تاریخ ءِ متکن تو ہمو اونا علاج بھی متکن ءِ کنا خواجہ۔ اچھا۔ سل تبے ہموہنے۔ اچھا، دا سل ئنا انت حساب ءِ سل ئنا؟ سل حلال انگا ساہدار تا، اچھا۔ حرام انگا ساہدار تا، او ولدا ہمو چاہوک آ بندغ سیلے ہمو ناجوڑ آ بندغ ءِ بدن نا زیہا شاغفک، پچ آتا کشک، دانگان سینہ نا پارہ غا اودے چڑھائفرہ سیلے۔ او کنا باوہ، کنے یاد ءِ چنک اسٹ، کنا باوہ ہم ہندا منہ علاج ءِ کرے، باوہ سل بیرفنگ نا۔ انت، ہرا مرض آتے کہ او علاج کننگاکہ یا داسکا ہمو کننگک؟ سائیں، داوسکان نی ہراکہ پسماندہ سے، پسماندہ علاقہ غاک، انتئے کہ نے خبر ءِ کہ بلوچستان بھاز پسماندہ علاقہ سے، بھلو خواجہ مش و بیابان خواجہ، دافتے ٹی مخلوق رسل و رسائل آن کسر آن بھاز مر ءِ۔ داسہ او مقامی طور ہمیڑے جھر بوچ آتیٹ مقامی سورس it تینا ہمو ہیلہ وسیلہ علاج ءِ کیرہ۔ داسہ سلے نم پارے، سل کہ ارے، داسہ ہیٹ ئنا سلے، او ایدکن یرکان کہ کول کہ ہمودے سلے شاغرہ، ہرادے جونڈس پارہ، انگریزی ٹی جونڈس پارہ تہ، کول ءِ پارہ، مونا کول ءِ، سندھی ٹی سائی پارہ تہ، تو دانا علاج ءِ براہوئی خواجہ حسنی ہمو سل it, heat ئنا سل it cake تینا علاج۔ کامیاب مریک۔ بالکل فرسٹ کلاس کامیاب مریک۔ ننا مخلوق نن تینٹ خنانن کہ ہراڑے کہ ننا پیرنگ آک مسنو، خن تے ملانن، ننا تو پسماندہ علاقہ سے کیرتن مش ئنا چوٹی نا زیہا توسنن ننا مخلوق۔ تو نن تینا خن اٹ خنانن کہ سلے بھی خنانن، داغ ءِ بھی خنانن کہ ہرا طریقہ اٹ داغ تیرہ۔ اچھا، داسہ داغ آ برنہ۔ اول تو ایکوپنچر نا ہیت ءِ کرین سر۔ اچھا، داغ انت او ولدا جتا ءُ؟ جی ہاں، داغ جتا ءِ۔ داغ مریک اسہ گولو آہن اسیٹ، ہرادے براہوئی ٹی نن کونی پانہ۔ کونی۔ کونی۔ کونی، اچھا۔ کونی نسخہ نا نیام ئنا ہراکہ سینٹر والا ارے، اودے پارہ آہن کونی۔ ہموڑ اٹ اودے گرم کیرہ، باسن کیرہ تہ لڈ it او باسن مریک، پچ ئنا ہم داغ تیرہ۔ اور خواجہ حسنے تو دا داغ ءِ ہمودے خاخر ٹی خیسن کیرہ۔ اور خواجہ حسنی مختلف بیماری تے مختلف پوائنٹ آتا اودے داغ تیرہ۔ پھڈ ئنا درد کہ پھڈ ئنا زیہا تیرہ۔ اور کاٹم نا خڷ کین اودے ولدا چغنا، دا لٹ آتا داغ تیرہ۔ تو دانا داغ ئنا بھی مختلف پوائنٹ ءُ۔ ہمو ہن کہ خیال ئنا مختلف پوائنٹ آکو، ہمو ہن داغ ئنا بھی مختلف پوائنٹ آکو۔ کہ ہرا ہرا جاگہ اودے داغ چوئی۔ ہر کس نا طریقہ علاج جتا جتا ءِ۔ اوڑان پد ایلو انت طریقہ کا ایلو، اچھا، داغ بس نا گڑا زیادہ ولدا داغ جھڑ بوٹی تا بریک۔ ہاں، پدا اوکان پد جھڑ بوٹی تا کمال۔ اوٹو اخس مرور جھڑ بوٹی ءِ ہرا براہوئی باقاعدہ علم انت ٹی طب ٹی کاریم بررہ، اندازہ ارے نم داڑ کتاب ٹی بھلو ذکر اس کرینورے، اندازہ ارے اخس مرور؟ صحیح، داسہ ہخس کہ جھڑ بوٹی اللہ پاک تخلیق کرینے کل انسان نا فائدہ کن۔ کل انسان نا فائدہ کن۔ ننا ہراڑے کہ بلوچستان نا زیادہ تر مش تیٹی ہراکہ مقامی گندرے، بوئے مادران، سمسوک، میختوت، ہیشرک، پیو کلی، انتس کہ مقامی آ ایڑے اریر، گڑاس ہندنو جھر بوچ اریر ہراکہ بلوچستان ٹی مفسہ۔ او دہنے کہ گڑاس ہندنو جھر بوچ اریر ہراکہ بلوچستان ٹی مش تیٹ، مش تا زی آ مرہ، 6000 فٹ آ مرہ بڑزا ہائٹ آ۔ اچھا، او جتا۔ ہاں، او جتا۔ 7000، 6000، 7000 نا ہائٹ آ ہراکہ بڑزا او جھر بوچاک، اوفتا تاثیر اثر جتا ءِ۔ اوکان شیف، 4000 آن شیف، ولدا 5000، 4000 آن شیف، او جھر بوچاک جتا ءُ۔ ولدا 4000 آن شیف ایلو سطح آ بریسہ، زمینی سطح آ بریسہ، او جھر بوچاک جتا ءُ۔ قدرت ہر بوچ ٹی حکمت تخانے، ہر بوچ انسان نا کاریم ٹی بریک۔ اچھا، اوفتے ٹی ہندنو اف ہرافتے ٹی زہر نا تاثیر مرے، نقصان مرے، ہندنو ہم جھر بوٹی ارے؟ جغور اسہ ننا براہوئی نا خدرو جھر اسے مش علاقہ ٹی مریک، دیری آ جاگہ تیا مریک جغور۔ اونا نم اسہ پنو، اسہ تاک اس، ہچ ءِ ایتبو تو ہچ کہو۔ ہو۔ اگر بندغ اونا خشبو ءِ گندے ہلے تو کاٹم ءِ چکر تیک، او زہری او اید اسے۔ دائسکان مریک مش تیٹی بلوچستان جی، نا؟ بالکل ارے۔ ڈھیڈار ہم زہری او اید اسے ہراکہ مش تیٹی مریک۔ بیان باد تیٹی مریک، صحرائی آ جاگہ، ریکی آ جاگہ ہم مریک۔ اوٹی بھی زہر مریک، اسہ قسم ئنا خن ٹی تمک۔ تو ایلو بھاز اچھا، گڑا پھل آتا پارہ کہ اجے اوفتے تو اسہ عجیب و ہندن قصہ بھی مختلف ہندا جڑی بوٹی تو مطلب ایسوسی ایٹ کرینو بندغ آک۔ مثال اسہ کتاب اسے، تاج رئیسانی نا اسہ کتاب اسے، انجیر نا پھل۔ انجیر نا پھل۔ پارے کہ اونا اگر پھل ءِ ہندن قصہ سے کہ اگر کس اس خنا انجیر نا پھل ءِ تو بھاز خوشحال مریک، شاہوکار مریک، او قصہ آتے ٹی اخہ یقینی؟ نہ، نہ، او قصہ او دن بھی ہنو قصہ، اوفتے ٹی حقیقت ہچ افک۔ اچھا۔ ہنجیر پھلی کپک۔ اچھا، ہنجیر پھلی۔ ہنجیر غٹی اس جوڑ کے، غٹی آن پد او برم کیک۔ ہنجیر پھل۔ ایہن ہمونو قصہ اس ہاں، بنگن اور ہنجیر، بالکل نن بنگن۔ ہاں، ہنجیر نا پاڷ۔ اچھا۔ ایدکن لپڑ کن۔ ہراڑے الرجی مسنے نمے، لپڑ مسنے، اور خواجہ حسنی او خارش مریک، ہنجیر نا پاڷ ءِ خل تہ بالکل علاج ءِ۔ صحیح۔ اچھا، اینو نا میڈیکل نا دور ٹی دا براہوئی طب ءِ اخہ اہمیت ءِ، گڑاس منانو تہ، ریکگنائز جاگہ سے آ مسنے، جاگہ سے آ اونا واہ واہ اس مسنے، یا پارینو کہ آ بابا دا مچا علم کہ ارے داک داسہ اگہ ارے دور جاہلیت نا ہیت اس داسہ او علم آ عمل مریف، انت صورتحال ءِ دا وخت آ؟ صحیح ہیت دادے نا، چکہ داسہ براہوئی تو داوسکان تینا متکنا علاج ارے۔ اونا وجہ غاک دادو کہ بلوچستان پسماندہ سے پسماندہ۔ اوٹی مخلوق کہ ارے بھلا شار آ سر مننگ کپک۔ مقامی طور ہیشرک اس مس، پرے بند اس مس، کسانپور اس مس، تو اوڑ تینا علاج ءِ کیرہ، او شہر آ بننگ کپس، اوتا مس قسم نا مجبوری سے۔ ہاں، دا ننا کہ ہرا کہ خیال ءِ، ہرادے داسہ ٹی ایکوپنچر پارہ، عربی زبان ٹی حجامہ پارہ تہ، اوٹی اخہ امپروو مسنے، اخہ خواجہ حسنی مونا ہنانے۔ دا ننا بھی براہوئی نا اخہ تاریخ متکنے، ہموخہ ننا خیال متکنے۔ ننا براہوئی نا خیال مسنے ہر وخت آ۔ ننا پیرنگاک ننا مون غا خلکنو، بندغ آتا علاج ءِ کرینو۔ تو نن تینا خن تیٹ خنانو کہ بھئی ننا دا کہ ارے متکنا علاج۔ اچھا، خیال ٹی اور دا پٹی ئنا دا داڑے مختلف خیال خلیرہ، اونا اسہ مشابہت اس ارے یا او جتا ءُ؟ نہ، نہ، او جتا ءُ گڑاسے کہ جی براہوئی نیاڑی بھی خلیک، براہوئی نیاڑی بھی خلیک، زیب صورت کی خلکرہ، دوتا خلکرہ نشان، اوٹی ذرا سرمہ نا شار او ولدا سرمئی کلر مسکہ۔ صحیح۔ خیال ٹی، خیال نم ایہن خلیرے، بغیر نشان آن نشانی کروئی ءِ فلی تہ۔ خیال ءِ ہمو خلوئی ءِ تو اونا ہرا کہ فساد، خراب انگا دے ترے، اودے گلاس it ہم کشنگ مننگ کیک، دھکی اٹ بھی کشیک کیرہ تہ، کشیک بالکل۔ اور خواجہ حسنی دا کہ ارے ننا براہوئی نا کامیاب سے کامیاب علاج سے خیال۔ صحیح۔ دادے ہرادے کہ اینو پگہ ایکوپنچر نا پن تسنو، صحیح۔ اور حجامہ نا پن تسنو، دا ننا براہوئی تا متکنا طریقہ علاج خیال ءِ۔ پوسکنا دور نا بیماری تا مچہ ذکر اس can, او مچہ نی ننے دا براہوئی مخلوق ءِ نم گائیڈ کبو کہ انت براہوئی دا طب آ ہمو بیماری تا علاج مریک۔ پوسکنا بیماری تیٹی اینو پگہ نا بیماریک ہرا اریر، شوگر۔ جی۔ انت صلاح ایتورے، انت ٹکا ٹک ہندنو علاج اس ارے براہوئی طب ٹی شوگر نا؟ بالکل سے، اید نا، اید پارہ تہ، حسین بوٹو پارہ تہ۔ امر کنے تہ، امر۔ او کہ ارے حسین بوٹو، ماٹھیٹو، او ارے 6، 7 ہزار ہائٹ ہراڑے کہ مش بڑزے، صحیح۔ ہموڑے مریک، ہمودے او کنے۔ انشاءاللہ اودے افاقہ برو، شوگر ٹی افاقہ برو تو خرید۔ اچھا، زیادہ تفصیل اٹی نم تو رابطہ کیک۔ ہاں، انشاءاللہ زیادہ تفصیل۔ چلو، ہاں، مرے، انشاءاللہ۔ ننے ایتنہ تا۔ اچھا، ایلو مرض ءِ اینو پگہ بلڈ پریشر۔ ہاں۔ اونا ارے؟ جی ہم، بالکل ارے تا۔ اونا خواجہ نے خیسن ول اسے، ایل اسے، جھر اسے مش ئنا۔ اوڑکہ تینا۔ ہمو اچھا، اونا خیسن ول۔ خیسن ول۔ خیسن ول۔ خیسن ول، اونا ولدا مطلب اونا ڈیٹیل آک مرور کا مرور دے، ہاں، انت کننگ، تیار کننگ، طریقہ کار۔ آخری بھاز خطرہ نا اینو پگہ نا بیماری او ارے، ہارٹ اٹیک یا است ئنا بیماری۔ ہاں۔ است ئنا بیماری ٹی انت ءِ؟ سے است ئنا بیماری ٹی اللہ پاک ہر گڑاتے خانے، سبزی تے ہلیس، جھر بوچ آتے ہلیس، نن تو جھر بوچ ارے، نن تو خواجہ حسنی ہمو جھر بوچ نا ذریعہ اٹ، سل سوگ نا ذریعہ اٹ نم او بلڈ پریشر نا خواجہ حسنی ہرا کہ ایدے تیزی ءِ اودے نم کننگ کیرے۔ سم سوک مختلف پین دوائی کرے۔ بلڈ پریشر آ، است ئنا بیمار، است ئنا کمزوری، است ئنا، اچھا، اودے صحیح کننگ کیرے۔ دا وخت اس انت، دا است خلفی۔ است خلفی۔ ہاں، است خلفی۔ ہاں، است خلفی کنٹرول کننگ۔ ہاں، است خلفی کنٹرول کننگ، است خلفی براہوئی دوائی سے۔ اچھا، است خلفی۔ ہاں۔ است خلفی ہاں، براہوئی است خلفی پنے تہ۔ پنے تہ، ہمے ٹی۔ ہاں۔ ہندا اہم ارے کہ اگر ہنو خدا ترسو بندغ اس بش مرے، پائے کہ بابا ای اسہ ادارہ اس جوڑ کیوہ، اسہ میڈیکل کمپلیکس اس جوڑ کیوہ، انسٹیٹیوٹ اس جوڑ کیوہ، ہراڑے ہندا براہوئی طب ئنا علم تین خیال خلوکو ولدا پیدا کین، اوفتا ٹریننگ مرے، انت ہنو گڑاس مرے تو او کامیاب مننگ کیک؟ سائیں نما مون غاٹے، ہمدرد یونیورسٹی نما مون غاٹے، او بھی ادارہ سے خرینا دارو تا کاریم کننگ ٹی ءِ۔ خواجہ مختلف مرحبا کمپنی ءِ، خواجہ حسنی ایلو کرشی کمپنی ءِ، دا کل خرینا دارو تا زی آٹو۔ اچھا، دا ننا دارو دا دارو نا، مش ئنا دارو کو۔ اوفتے امپروومنٹ کریر، داخہ خواجہ حسنی مونا ایسر، داخہ تیزی ایسر، ننا مخلوق کاریم ٹی افک۔ ننا ہرا کہ بندغ آکو دافتا زی آ خواجہ حسنی بل بیٹ کہ تولر، اسہ جاگہ سے تولر، انتئے کہ تو نا علاج ارے۔ ہر گڑا نا تو دا انت اس کہ خرینا دوائی کرے، انت اس کہ نی یونانی فارمولا کنیسہ کل خار خرینا دارو لاؤ۔ اور اوفتا ادارہ غاکو، اوفتا عرق آتے کشیرہ، اوفتا مرکب آتے کشیرہ، اوفتا خواجہ حسنی تحقیق کیرہ۔ ہرا ہراڑے کہ کل ہر گڑا ءِ اللہ پاک نیکی جوڑ کرینے، انسان کی جوڑ کرینے، اور مخلوق فائدہ ہلکنے۔ نن تو پدا بدحالی نا کنڈا، ننا دا کنڈا توجہ افک۔ انت کلہو تورے آخر ٹی جوانو کچہری اس مس، ماشاءاللہ، کنے یقین ءِ کہ داڑا کافی ننا بنوک آتے دلچسپی ودھا دا معاملہ ٹی۔ تو آخر T the T V بنوکا، براہوئی ٹی وی بنوکا مخلوق کی انت کلہو تورے دا طب ئنا حوالہ اٹ یا پین گڑاس نی پاننگ کیرے؟ ای تینا براہوئی مخلوق ءِ دا کلہو ءِ تیوہ کہ بھئی تینا ہمے باوہ پیری آ علاج کہ ارے، ہمودے نم ولدا ءِ پروموٹ کبو، ولدا اونا زی آ خواجہ حسنی ہمر کہ داڑے داسہ جدید سے جدید تحقیقاتی ادارہ غاک جوڑ مسنو، اونا کنڈا بریر، ہندا خرینا دارو تے کن خواجہ حسنی نن ہمونو لیبارٹریز، ہمونو انتظام کین۔ نن تو ہر گڑا ارے موجود ءِ۔ اور براہوئی مخلوق آن ای درخواست کیوہ کہ تینا براہوئی ٹی وی ءِ ہبو اور تینا سنگت آتے شیئر کبو اور ہر سنگت کہ ایلو تینا سنگت آتے شیئر کے تاکہ نن تینا دا خواجہ حسنی لمئی آ دوی ءِ، براہوئی دوی ءِ مونا دین۔ نما بھاز منت آک سنگت آک۔ منت وار نن نما بھاز شکریہ، کہ نم مہربانی۔ ٹائم کشارے اور جوانو علم ئنا گپ آتے کرے۔ تو سنگت آک نم پروانہ میراجی صاحب نا ہیت گپ ءِ بنگورے براہوئی طب ئنا حوالہ اٹ۔ کنے یقین ءِ کہ نمے دا ہیت گپ خوش بس۔ اگہ دا نمے ہیت گپ خوش بسنے تو دادے زیادہ زیادہ شیئر کبو دا پروگرام ءِ۔ اور براہوئی ٹی وی نا فیس بک پیج ءِ لائک کبو، براہوئی ٹی وی نا ہندن یوٹیوب نا چینل ہم ارے، اوڑا ہنبو، اودے سبسکرائب کبو، سنگت آتے تینا پابو۔ اخہ دا کلہو زیادہ آن زیادہ سر مرے تو the channel بھاز آن بھاز مخلوق آ سر مرے تو براہوئی زبان ہمے حد اسکا سر مرو، اوڑا تینا زبان ءِ، تینا زبان ہیت کروک آتے فائدہ برو۔ نما بھاز مہربانی۔ اللہ حافظ۔